گورنمنٹ بوائز ہائی اسکول چاہسر تربت میں سالانہ اسپورٹس ویک کی افتتاحی تقریب اور میچ منعقد ہوا، جس کے مہمان خصوصی معروف اسپورٹس اور کاروباری شخصیت شاہ دوست دشتی تھے۔ انہوں نے مختلف کھیلوں کا افتتاح کیا اور طلباء کی حوصلہ افزائی کے طور پر 30,000 روپے دینے کا اعلان بھی کیا۔ اسپورٹس ویک کے دوران فٹ بال، والی بال، تائیکوانڈو اور 100 میٹر ریس کے مقابلے ہوئے۔ تقریب میں ہیڈ ماسٹر عبدالواحد بلوچ، سینئر استاد ریاض ابراہیم و اساتذہ کے ساتھ علاقے کے سماجی و سیاسی شخصیات بھی شریک تھیں، جنہوں نے نوجوان کھلاڑیوں کی کارکردگی کو سراہا۔ اسکول کے ایک طالب علم اور ٹیچر حاجی ظفر اقبال نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے مئے واسطہ یک وشیں گپے کہ مئے اسکول ءَ جو کہ ہستیں ہمو سال مئے کرا اسپورٹ ویک ما و اسپورٹ ویک سکیں شریں چیزے مئے وانگ ءِ ہستیں و منی جند سک گل فیل بو منارا کہ مئے اسکول ءِ سالانہ اسپورٹ ویک بوگا آں کہ ما لیب گوازی کناں، مزاق بی، مئے مطلب پدا ذہن فریش باں۔ ما بچاراں کہ ہر ٹائم وانگ نہ بی، ہر ٹائم یکیں کار نہ بی۔ باید وانگ ءِ ساتھ ساتھ وانگ ءِ گوما ما دگہ ہم ایکٹیویٹی بکناں۔ ادا اسپورٹس ویک مئے ہمو سال بنت ایں۔ ہمو سال کہ ہستیں ہر سال ءَ مئے ہرچ ہیڈ ماسٹرے کہ بوتا، آئی ءَ شریں وڑی ءَ اسپورٹس ویک آناں کہ ہستیں، آئی ءَ را کہ ہستیں انعقاد کتا، آہانی کہ ہستیں بندوبست کتا۔ گونڈوانی جوش و جذبہ و سک باز آں۔ ادا لیب ءِ حوالہ ءَ کہ ہستیں آ وانگ ءَ ہستاں، بلے لیب ءَ گیشتر کہ ہستیں آ حوصلہ افزائی گونڈوانی، آئیانی حوصلہ افزانی واسطہ آہانی ٹیچرانی ہمراہ آں، علاقانی مردم بھی، ہیڈ ماسٹر بھی۔ گڑا ما سمجھاں کہ گونڈو کہ ہستیں ادا اے لیبانا ٹھیک ٹھاک کہ ہستیں انجوائے کناں اور ہمو سال مطلب مئے اسپورٹس ویک شریں وڑی ءَ باں۔ ان کا مزید کہنا تھا کہ اسپورٹس ویک کا بنیادی مقصد طلباء میں مثبت سرگرمیوں، ٹیم ورک اور صحت مند مقابلے کے رجحان کو فروغ دینا ہے، تاکہ وہ پڑھائی کے ساتھ ساتھ جسمانی سرگرمیوں میں بھی بھرپور حصہ لے سکیں۔ وش نیوز، تربت۔